مدینہ۔ میٹھے میٹھے اسلامی بھائیوں، انشاءاللہ دعائے ثانی بھی ہوگی، اور دعائے ثانی کے بعد انشاءاللہ صلاۃ السلام بھی پیش کیا جائے گا سرکار علیہ السلام کی بارگاہ میں۔ اللهم صل على سيدنا وشفيعنا ونبينا مولانا محمد الموجود والكرم وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين، العاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم أنت السلام ومنك السلام وإليك السلام، فحينا ربنا بالسلام وادخلنا الجنة مع المتقين والأبرار بفضلك يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا وقنا عذاب الموت. اللهم ربنا وقنا عذاب القبر. اللهم ربنا وقنا عذاب الحشر. اللهم ربنا وقنا عذاب الدين. اللهم ربنا وقنا عذاب الدارين بحرمة جد الحسن والحسين صلى الله تعالى عليه وعليهما وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ادخلنا الجنة مع المتقين والأبرار بفضلك يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم إنا نسألك الأمن والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا عفو يا غفور يا كريم. اللهم ربنا تقبل توبتنا وأصلح بها أعمالنا واغفر لنا ذنوبنا. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم ارزقنا الجنة بغير حساب. اللهم ارزقنا الجنة بغير حساب. اللهم ارزقنا الجنة بغير حساب. پروردگار عالم اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم صدقۃ طفیل ہماری اس نماز جمعہ کو فرما. مولا اپنے مقبول بندوں کے مقبول سجدوں کے واسطے ہمارے ٹوٹے پھوٹے سجدوں کو قبول فرما. مولا کریم اس نماز کو اللہ اپنی بارگاہ میں شرف قبولیت سے نواز دے. مولا کریم ہم سب کے خطاؤں کو معاف فرما. اے اللہ اتنی بڑی بزم میں کتنے تیرے نیک بندے ہوں گے، مولا ان نیکوں کے طفیل ہم بروں کو بخش دے. اے اللہ ہم سب کو برائیوں سے بچا، نیکیوں کی توفیق عطا فرما. مولا کریم ہم سب کو ایک کر دے اور نیک کر دے. مولا کریم ہماری زندگی کو خوشگوار زندگی بنا. یا اللہ دارین کی برکتوں سے مالا مال فرما. ایمان و عقیدے کی سلامتی، صحت و عافیت کے ساتھ دونوں جہان کی نعمتیں اور برکتیں نصیب فرما. یا اللہ جن جن تیرے بندوں اور تیری بندیوں نے دعا کے لیے کہا ہے، دل کی دھڑکنوں سے باخبر مولا ان سب کے ہر مقصد خیر میں کامیابی عطا. سب کو دارین کی برکتوں سے مالا مال فرما. ایمان و عقیدے کی سلامتی، صحت و عافیت کے ساتھ سب کو دونوں جہان کی نعمتوں برکتوں سے مالا مال فرما. آمین یا رب العالمین. بجائے حبیب سید المرسلین صلوات اللہ تعالی وسلامہ علیہ وعلیہم اجمعین. الفاتحہ.
أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفينا مولانا محمد وعلى آله وأصحابه بارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا سيدي يا رسول الله عليك الصلاة وعليك السلام ألف ألف مرة في كل لمحة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله. الصلاة والسلام. صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم
عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم وسلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم سلام عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت
پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم فقیروں کی سربت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز لاکھوں سلام، تاجدار حرم اے شہن شاہدی تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ ہو نگاہ کرم ہم پہ سلطان دی، ہو نگاہ کرم ہم پہ سلطان دی، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز یت پہ لاکھوں سلام۔ کوئی حسن عمل پاس میرے نہیں، پھنسنا جاؤں قیامت میں مولا کہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، پھنسنا جاؤں قیامت میں مولا کہیں۔ اے شفیع امم لاج رکھنا تو بھی، اے شفیع امم لاج رکھنا تو بھی، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ پھر بلا لو مدینے میں عطار کو، یہ تڑپتے ہیں طیبہ کے دیدار کو۔ پھر بلا لو مدینے میں بدکار کو، اپنے قدموں میں رکھ لو گناہگار کو۔ کوئی اس سے سوا آرزو ہی نہیں، کوئی اس سے سوا آرزو ہی نہیں، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔
شمع بز میں ہدایت دلا کو سلام السلام علیکم السلام علیکم السلام اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان التیا ریح الصبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضة فیها النبی المحترم اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات انک علی کل شیء قدیر۔ اے مالک و مولا ہمارے درود و سلام کو قبول فرما لے، مالک و مولا ہمارا یہاں آنا قبول فرما لے، مالک و مولا اسے ہمارے بخشش و نجات کا ذریعہ بنا دے، مالک و مولا دین و دنیا کی ہمیں برکات سے نواز دے، مالک و مولا جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما دے، مالک و مولا سب کو خیر و سلامتی عطا فرما دے۔ اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا سيدي يا رسول الله صلى الله تعالى عليه وسلم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ باقي لا إله إلا الله محمد رسول الله۔ صلو علی الحبیب صلی اللہ علی محمد۔ میٹھے میٹھے اسلامی بھائیوں، تربیتی حلقے لگائے جائیں گے۔ تربیتی حلقوں کا موضوع ہے تیمم کا طریقہ۔ تمام اسلامی بھائی مبلغین درود و سلام کی صدائیں بلند کریں۔ تیمم کا طریقہ کتاب نماز کے احکام سے صفحہ نمبر 126 سے 135 تیمم کا طریقہ، یہ حلقے لگائے جائیں گے 25 منٹ۔ تمام اسلامی بھائی جلدی جلدی حلقے جاری فرما دیں۔ علماء کرام بھی ادھر تشریف لے آئیں، علماء کرام کے منچ میں بھی حلقے لگیں گے۔ شخصیات ادھر تشریف لے آئیں، شخصیات کے منچ میں بھی انشاءاللہ حلقے لگیں گے۔ تمام اسلامی بھائی اس طرف تشریف لے آئیں، ادھر بھی حلقے لگیں گے۔ علماء کرام اس طرف تشریف لے آئیں، انشاءاللہ یہاں بھی حلقے لگائے جائیں گے۔ عوام میں پنڈال میں بھی مبلغین